وارثين انبياء، ضيوف الرحمان، مخلص اني نهايتي محترم منهنجا سامعين، پرده نشين مائون ۽ ڀيڻون جنهن تي هي آواز پڄي. علم الله تعاليٰ جو نور آهي. ان نور جي حصول لا ڪري قربانيون ۽ محنتون ضروري آهن. ٻچين جا جتي انجمن ٿئي ٿا، پروگرام ٿئي ٿا، اتي ٻچي کي مبارڪبادي، ٻچي جي والدين کي پڻ مبارڪبادي، مگر وڌاري حق مبارڪبادي جو ان هستيء کي هئي ٿو، جنهن جي محنت سين ٻچا ان قابل بنين ٿا، جي پٽ جي ٽوٽي ڦوٽي زبان جي ذريعي عوام کي سامهون اڀي خطاب ڪيئي اني ماء کي ضمير انهي کي سامهين ادا ڪجي. مؤمن جي شان اوچي آهي اني اعليٰ آهي. آپ صلّي اللّٰه عليه وسلّم مثال ان انداز ۾ ڏنو ته مؤمن ماکيء وانگر آهي. ماکي ان جي اندر شفا آهي، تندرستي آهي، ٻئي کي فائدو ٿئي ٿو ته مؤمن ئي ٻئي کي لاڀ ڏئي. ماکي زمانو ڀر صديء سوديء پئي وي هڪڙي جڳهه تي اسٽور ٿئي پئي وي بغير فريج جي. اهي گندي ڪين ٿيندي، ڦٽندي ڪين، سڙندي ڪين. مؤمن پوري حياتي بگڙي نه، ماکيء جي مک محنت ڪري، قيمتي ڦلين تي ويهي، رس چوسي، ٻئي کي فائدو ڏي. مؤمن پڻ هلندي ڦرندي ٻئي کي لاڀ ڏي. مگر ان ماکي جي اندر پنڊ جي دفاع جو مادو ايتو ڪنڊو هئي ٿو، مؤمن ڪٿ به ڪنهن به موقعي تي پنڊ جو دفاع پڻ ڪري سگهي ٿو. مؤمن جي مثال کجيء وانگر آهي. کجي هڪڙو اهڙو وڻ، جنهن هيٺ ڪنڊا نه هوندا آهن، جنهن هيٺ ڪچرو نه هوندو آهي. مؤمن صفائيء سين رهي. کجيء جو وڻ هميشه نيرو هئي ٿو. مؤمن پنهنجي زندگي تر و تازگيء سين گذاري ٿو. کجيء جو وڻ غذا ڏئي ٿو، کجور ڏئي ٿو، ٻئي کي خوراڪ ڏئي ٿو. مؤمن ٻئي کي لاڀ ڏئي، ٻئي کي فائدو ڏئي ٿو. مؤمن جي مثال سنتري جهڙي آهي، موسمبيء جهڙي آهي، ڏٺي ۾ بهتر. سونگهيون ته خوشبو پئي اچي ۽ کيو ته مٺاس اني لذت. مؤمن هر ميدان ۾. خاصي اخلاقي سي رهه. مؤمن هر ميدان ۾ مٺاس ٻئي کي ڏي. مؤمن ڏٺي ۾ پڙ، وضع قطع ۾. پياري نبي جي طريقي وارو هوء. اي مؤمن! پنڊ جي گاڏي روڊ تان اتاري چڪو آ. اي مؤمن! پنڊ جي تن تان ايمان جو لباس ڇڏائي چڪو آهي. اي مؤمن! پنڊ جي زبان مان مٺاس تنهن کي الوداع ڪري چڪو آهي. اي مؤمن! ان جي دل ۾ ايمان جو نور تنهن جي روشني اجهائي چڪو آهي. اي مؤمن! جنهن جي اکين ۾ حيا ۽ احترام هو، هو وڃائي چڪو آهي. مؤمن اڄ هو مؤمن نه رهيو. گهر گهر جهڳڙو، چلتي ڦرتي جهڳڙو، ادب و احترام جي جڳهه تي اخلاق جو نام و نشان ناهي. لام لڇڻ نه ساڻ لڇمي، ري لڇڻ لڇمڻ لڇن نه. مؤمن ان کي نقصان ڪيو آهي موبائل جنهن جي ڪري عبادت ۾ من نٿو لڳي قرآن جي تلاوت ۾ پڻ ئي ڪو ٽيم نٿو ڪڍي الله جي ذڪر و اذڪار ۾ ان جو جي سٺو نٿو لڳي ٻانگ اچي ٿي اهڙو ٿئي ٿو هي ته ٻئي لا ٻانگ آ وئي آهي. اچي ٿو رمضان ان کي اهڙو ٿئي جي روزا ته ٻيا به هوندا نه بلڪه مؤمن پڳ جي نک وٽان جلي ڪري مٿي جي وار جي چوٽي ڇنڊي تيستائين اسلام منجهه رهي. ادخلوا في السلم ڪافة، مڪمل اسلام ۾ داخل ٿي. اڃا اسلام لاء ڪري قرباني ڏي، اسلام لاء ڪري ڀوڳ ڏي، اسلام لاء ڪري هر طرح جو وقت ڏي ۽ اسلام جي خلاف ڪوئي پروپگنڊو هئي ئي مقابلو ڪري. اصل دين الله جي توحيد آهي، پياري نبي صلي الله عليه وسلم جي سنت اصل دين آهي. لو ترڪتم سنت نبيڪم لضللتم، پياري نبي جي سنت کي ڇڏي ڏاريندا ته گمراهه بنجي ويندا. الجزاء الاحسان الا الاحسان، احسان جي بدلي احسان، توحيد جي بدلي جنت آهي، مؤمن ان توحيد لا ڪري، ان توحيد جو فريرو بلند ڪري لا، ان توحيد جي صدا بلند ڪري لا، پياري نبي صلي الله عليه وسلم جو فرمان تنهن کي بلند ڪري لا قرباني ڏي. خود سمجهي ٻئي کي سمجهائي، ان مٿي ئي ڀار آهي، ئي ڀار ان ئي جوابداري الله تعاليٰ ڏني. پر توئي تيار آ پاڻ بينو تير تو تون ڇا چوان، بحر بر توڻي هوا ۾ هوائين ڪيا ڪر چوان، تون نندورا ننڊ ۾ تو سر نڌارا نت نوان، هن نوايا نر نوان تون نات سوڌو ناتوان. نات سوڌو تي قوم جو آڳيواڻ، قوم جو ليڊر، قوم جو رهبر. توئي طيارا تار پينڊن تير توپون ڇا چوان. امت جي حالت دن بدن آسمان تان هيٺ ڪرندي اچي. هيء اهو قوم آهي جيڪو حاڪم قوم هئي. هيء اهو قوم آهي جنهن جو جهنڊو نصف زمين مٿي هو. هيء اهو قوم آهي جيڪو هزارون ڪوس دور وڃي الله اڪبر جا نعرا بلند ڪئي. هاڻي هن جو ايمان ئي رهيو آهي جي هن کي گهر مان ڪڍي مسجد سوڌو نٿو پڄائي. هي هن جي سستي ۽ ڪاهلي چواجي يا هن جي اهو فڪر چواجي جنهن فڪر مٿي هيء قوم جي هلئي ته ڪشتي ٻڏي ويندي ۽ سڄو ٻيڙو غرق ٿي ويندو. توء سيارا تار پيندو تير توپو ڇا چوان. هي رحمت هي تيري اغيار ڪي ڪاشانون پر برق گرتي هي تو بيچاري مسلمانون پر. مسلمانن مٿي ڪلا ئي آفت اچي ٿي. ايتري لاء ته جوان جوان پوڙها پوڙها سکيا نه ڳارڻ ڳوڙها ڳوڙها ٻاگهه صلات کان ٻوڙا ٻوڙا سمهڻ نه ٿيئن سوڙها سوڙها. پنهنجي ايء جي اڌنگي عادت هئي ته رب جي رحمت پاسو ڪري ويندي. توئي تيارا تار پينڍو تير توپون ڇا چوان بحر بر توڻي هوا ۾ هوائين ڪيا سر چوان تون نندورا ننڊ ۾. تون اڃا بي خبر ستو پيو آهين. الف اکيون عين جون ڪر هار ٿي اسرار ٿي جاچ جيڪي جا بجا اڄ جام جم جنسار ٿي هر هنڌان هيڏيون هلائون حال تي هوشيار ٿي رب تعاليٰ تي توڪل هر طرح تيار ٿي. الله تي توڪل رکي تون ٻيو ڪيئن نٿو ڪري سگهين ته پنڊ اچي پهلي صف ۾ اڀي بانگ صلات ٿا ڪر، نماز ٿا پڙھ، تنهنجي بچلئ کي بانگ تي هوشيار ٿا ڪرو، مدرسو چالو پيو آهي تنهنجي بچلئ کي هيڏا وار ٿا ڪرو، تنهنجي گهر جي اندر ڪفر موبائل ۾ رهيو، ٺيڪ آ ان کي ڌيمون ٿا ڪر، ڌيمون ٿا ڪر، پنهنجي گهر جي اندر گنگرا ٻڌي سامي نچي پيو، تون ٺيڪ زبان کول، چئين ٿا ته ساڪت عن الحق شيطان اخرس. اهو انسان جيڪو غلط منڊي کي زبان ٿي نه ٿو روڪي، ڏسي پيو نه زبان ان جي گنگي ويندي ته اهو شيطان گنگو آهي. هي هزار سال تنهنجي حاڪمن ۾ هاڪ هئي، دوست تنهنجي دو بدو هت ڌوڪ ڌوڪا گهاڪ هئي. خلق سڀ خاقان تنهنجي خاڪ پيرن خاڪ هئي، تنهنجي اڳئين جي اڳري ڳري املاڪ هئي. ڦرهيء وانگر سري ڦٽڪي سڀ ڦارو پار ٿي، حق مٺل حقدار ٿي. تون معمولي نه آهين. الله توکي توحيد سي نوازي، آخري امت تنهن جو هڪڙو توکي امتي بنائي، خير امت تنهن منجهان تنهنجو شمار ٿيو، وسط امت تون اهين، رحمت للعالمين جو امتي تون اهين، امام الانبياء امام اعظم جو امتي تون اهين، محمد صلي الله عليه وسلم جو امتي تون اهين. الائي توکي ڪيئن فڪر ناهي؟ هي هزارين سال حاڪمن ۾ تنهنجي هاڪ هئي. پوري دنيا ۾ تنهنجو ڌڪ وڄندو هو، هاڻي ڪيڏانهن تنهنجو آواز آهي؟ نهين تيرا نشي مدڪسر سلطاني ڪي گنبد پر، تو شاهي هي بسيرا ڪر پهاڙون ڪي چٽانون پر. تنهنجي ته طاقت ايء ئي هئي، جنهن الله جي توحيد لا ڪري، پياري نبي جي سنت لا ڪري، سمندر توکي ڪين ٻوڙي سگهندو هو، پهاڙ ۽ پٿر، جهنگل ۽ بيابان توکي سٺا سهڻا رستا ڏئي ڏيندا هئا، صرف الله جي توحيد لا ڪري. انهيء تاريخ تنهنجي ڀري پيئي اٿئي. خير جڳهه جڳهه تي ٿيلهو توکي، ڌڪو توکي، مٺ توکي، طعنو توکي، ڀلا ٿيو ڪرو. تون تنهنجو حق ڇڏي ڏارين، حق جي تون ڪين، پچارين به تون ڪيئن. نون نصراني به نت نڪرن نيزن سامهون نتي. نون نصراني به نت نڪرن نيزن سامهون نتي. دهريت جي دهر وئي، دهريت لاء دم مچي. بت گذاري باهه وچ ۾ سو وي باقي بچي. بي عمل اسلام اڄ تو ڇا ڪئي اسلام ۾ اچي. دين جي دعويٰ نه ڪر يا زو بزو دل ڌار ٿي دوک ڌوڪڻ هار ٿي. هر انسان پنڊ جي پنٿ ۽ پنڊ جي ڌرم جي مطابق محنت پيو ڪري، پنڊ جي ڌرم کي آڳڙ پيو آڻي، اسلام کي آڳڙ آڻي لاء تو ڪهڙي قرباني ڏني؟ تو ڪهڙي اسلام لاء ڪري قرباني ڏني؟ صحابه ڪرام جي تاريخ تو وٽ ناهي؟ مهاجرين جي تو وٽ تاريخ ناهي؟ انصارن کي تو وساري ڇڏي؟ عهدو بدر وارا تو وٽ ڪيئن تاريخ جو تارڪ هي؟ نه بلڪه بي عمل اسلام اڄ ڇا ڪئي اسلام ۾ اچي اسلام ۾ آيو هئين ته اهو الله جو دين جيڪو عالمگير دين اهي، اهو الله جو دين جيڪو عدل و انصاف وارو دين اهي، اهو الله جو دين جيڪو دين فطرت اهي، اهو الله جو دين جيڪو دين رحمت اهي، ان دين ۾ ڀلا توکي ڪرو کوٽ نظر آوئي ته لباس تو بدلائي ڇڏي، اسلامي لباس پڄائي ڇڏي. ان اسلام ۾ توکي ڪهڙي ڪمي نظر آوئي جي تنهنجي وارن جي ڪٽنگ ڪتا ڪٽ ٿي وئي. ان اسلام ۾ توکي ڪهڙي بلا کوٽ نظر آوئي ته تنهنجا وار هن پيشاني تان ٿي ڪري تنهنجون اکين پڻ انهي وارن ڍڪي ڇڏيو. تو هڪڙي اک وڃائي ڇڏي. ان اسلام ۾ توکي ڪهڙي کوٽ نظر آوئي جنهن هن اسلام جي آواز مٿي لبيڪ چئي ۾ هيڏي سستي هيڏي ڪاهلي. ان اسلام ۾ توکي ڪهڙي کوٽ نظر آئي جي اسلام جي صف ۾ اڀيلا ڪري تون حجي پيڇي هٿ پيو پئين؟ اسلام ۾ ڪهڙي کوٽ نظر آئي جي قرآن جي تلاوت کان نٿائين پيو، پياري نبي جي سنت مٿي عمل ڪري لا تون آنا ڪاني پيو ڪئين؟ بلڪه تو ۾ ڪي اسلامي حميت کپي، ايماني غيريت کپي. دال دل مان ڪڍ ڌڻي ان دوست دلبر مڃ ڌڻي. تو ان ڌڻي کي ته مڃي چڪو هئين. الله هڪڙي جو تو اقرار ڪئي. محمد رسول الله صلي الله عليه وسلم جو ڪلمو تو جي سيني ۾ پيو آهي. پر شين شاهي يا شهادت شرط شهري سان ملن. پر نه گاديون هڪ گهڙي گدڙن کي گهيريء سان ملن. سرفروشي فرض ٿئي، فتحو نه پيريء سان ملن. دوست دلبر دين دنيا نه درجا دليريء سان ملن. ترڪ تورا ڪر نه ڌورا، تنهنجو ڪم تلوار ٿئي. تنهنجو ڪم ئي ناهي جي موبائل تي تون گنديون چيزون ٻئي کي هلائين. تنهنجو ڪم ئي ناهي جي بريون ۽ بڇڙيون چيزون تون ٻئي کي هلائين. اهل علم تنهنجو اڄ وڏو جمگٺو آهي، وڏي مجلس آهي، روايت صحت جي باري ۾ پڻ واندو آهي، مگر معنيٰ رکي ٿي. آپ صلي الله عليه وسلم فرمايو، هڪڙي اهڙي قوم اچيندي، جنهن جون نيڪيون اوچيون هونديون، وڏيون هونديون، جام هونديون، تهاما ڀٽن وانگر هونديون، تهاما جون ڀٽون گهڻيون ۽ اڃا وڏيون هيون، پر اهي بي وزن ٿي ويون، بي وزن. صحابه ڪرام کي ڏک ٿيو، جي نيڪيون برباد ڪيئن ٿي وينديون؟ ته ان روايت جي مطابق اهي اهو انسان هوندا جيڪو تنهائيء جي اندر برايون ڪيئي ٿا، تنهائيء ۾. ته ئي سمجهه ۾ منڊو اوڇو آيوسي. جي تنهائيء ۾ انسان ڪهڙي برائي ڪري سگهي ٿو؟ اڄ موبائل صاف ۾ ظاهر ڪري ڏني تنهائي جي برائي موبائل آهي. هڪڙو جو انسان ويٺو آهي سامهون خالي موبائل آهي ان تاڻ ئي ڪرو ڪري ٿو ڪرو نٿو ڪري. هي ڪرامين ڪاتبين لکين پيا فرشتن وٽ نوند پئي ٿئي ان جي پوري رڪارڊنگ نه ائين غلط رستو پيو هلائي. ولا تعاونوا علي الاثم والعدوان برائي جي ڪم مٿي ڪنهن کي ٽيڪو نه ڏيو ۽ برايون جي هلائيندا، برايون ڦهلائيندا، برائيء جو پرچار ڪندا ته ڀلا ڀلائي ڪير ڦهلائيندو، ڀلائي ڪير اپنائيندو، ڀلائي ڪنهن جي خاندان ۾ اچيندي، ڀلائي ڪنهن جي اڱڻ ۾ اچيندي، جهان جي موبائل جي ذريعي اي نوجوان، اي مؤمن، اي جنت جا متوالي، تون جيڪڏهن برائي ڦهلائيندين ته ڀلائي يعني خير ڪير ڦهلائيندو؟ تنهنجي ته ذميداري اها هئي نه، ڪنتم خير امة اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنڪر، تنهنجي ته جوابداري اها هئي، ولتڪن منڪم امة يدعون الي الخير ويامرون بالمعروف وينهون عن المنڪر، تنهنجي ته جوابداري اها هئي جو ڀلائي جو حڪم ڏيندو رهج، برائي کان روڪيندو رهج، ورنه. ان سستيء جي ڪري، ان ڪاهليء جي ڪري، ان جوابداريء کي نه نڀائڻ جي ڪري آسماني آفتون اچينديون، زميني پڻ آفتون اچينديون، ظالم حڪمران ڏنڊو کڻي تو مٿي اڀيون رهندا، پوء تون دعائون گهرندين، تنهنجون دعائون ٽڪرائي پاڻيون وري اچينديون، انهي دعائن ۾ ڪي اثر نه هوندو، تنهنجي حالت هيء هوندي، ظالم تنهنجو پيڇو ڪندو. تون ڊوڙي ڊوڙي تنهنجا پڳ ٽٽي پوندا، دانهون ڪري تنهنجا هوٺ اڃ سي ٽٽي ويندا، تنهنجا وار وکري ويندا، پوء الله جي ڪنهن گهر ۾ تون اچيندين ۽ چوندين يا ربي يا ربي دعائون پيو گهرندين، اي تنهنجي دعا قبول ڪين ٿيندي. هريرا ومطعمه حرام تو مئي جو سودو ڪئي ٺڳي ڪئي. ومشربه حرام تو جيڪي پيتي اي حرام پئسي مان پيتي. وملبسه حرام هي لٽا ۽ لباس حرام پئسي مان ڳڻي ۽ تنهنجي ٻچن جي پرورش حرام تي ڪئي. تون ننڍو آهين مائٽ پر تنهنجي پرورش حرام روزي مان ڪيو. فانا يستجاب له پوء توهاري فرياد رد ٿي ويندي. اهو رب جيڪو آڌي رات جو. انسان کي اي آفر ڏي ٿو جو اچو گهرو مون جيڪي آن کي کپي ڏيان ۽ طلب ڪيو آن جي طلب پوري ٿيندي پر هتي ته مڙئي ختم ڪري ٿا پاڻ پنڊ پنڊ جي پڳ ۾ ڪهاڙي ماريون ٿا الله جي توحيد جو هئڻ جي باوجود توحيد نٿا اپنايون بدعات ۾ غرق ٿي وڃون ٿا فسق و فجور وارا ڪم ڪيون ٿا ذاتي زندگي ۾ اسلام کي ڌڪيلي ڪري ريت و رواج ۾ اچي وڃو ٿا. الغرض. لام لاشو ٿيم لشڪر، لام لاشو ٿيم لاشڪ لشڪر ابرار ٿي. قل هو الله احد چئي اندر انهيء قرار ٿي. تون نه تڪ ڇڏ تڪ به تڪ جو، تڪ ڌڻي تڪرار ٿي. ڪيئن به هن آزار کان آزاد ٿي احرار ٿي. قوم جي سرڪردگي ڪر ڪرد منجھ ڪردار ٿي. سرد مان يعني ٺنڊي مان سرد مان سردار ٿي. الله اڪبر چيو ٿي. آمين. شڪريه جزاڪ الله.